واسديو. ته ڪئي اهڙي به جڳهيون اٿو جاتي توهان جهڙي قسمت وارا ماڻهو ڪونهن ساڌ سنگت جي. ياد رکجو ته ڪجهه سمي پهريون جي هڪڙي گهٽنا اٿو ڪي ڪئي اهڙا پڇڙيل اسٿان به آهن، ڪئي اهڙا ماڻهو به آهن سنسار ۾ اڄ به هزارين هزارين وڌيڪ ماڻهو آهن جن کي پتو ئي ناهي ته شريمد ڀاڳوت نالو ڪنهن جو. اهڙا به ماڻهو آهن. يا ته اهي نپٽ ويچارا جنگلن ۾ ٿا رهن، گانون ۾ ٿا رهن، يا ته وري ايترا اهي پشچم ديشن سان جڙيل آهن آڌنڪتا سان ڪي انهن کي پتو ئي ناهي ڪٿا ڇا آهي، ڪيرتن ڇا آهي، ڀڳوان ڇا آهي. ها اهو پتو آهي ڪي ڀائي هڪڙو نالو آهي ڀڳوان، گاڊ آهي هڪڙو، ٺيڪ آهي. ليڪن ڪوئي جانڪاري ناهي ان جو نالو ڇا آهي، اهي پرم تتو ڇا آهي، اسان ڪير آهيون، ڪجهه به نه. ڪٿا رامائڻ ڇا ٿيندي آ پتو ئي ڪونهي. چئو هري رام. هڪڙي ڏاڍي پياري گهٽنا ٻڌائي راجيشورانند مهاراج، ڌيان ڏئي ٻڌو. هڪڙو پڇڙيل گانء مورکن جو، جنهن کي پتو ئي ناهي ڀاڳوت ڇا ٿيندي آ. هڪڙا براهمڻ ديوتا ڪاشيء مان بڙيا ڀاڳوت پڙهي ڪري، سمجهي ڪري، ٻجهي ڪري ۽ بڙيا شرڌا سان اچن پيا واپس. هڪڙي اسٽيشن تي ٽرين رڪي ته لڳو ڪي ڀئيا اڄ ايڪادشي آ ڦل ول وٺون ڪجھ ها ڦل واري ايڪادشي رکون ته ويچارا ويا جيئن اسٽيشن تي هيٺ لٿا ڦل تورايائون ڦل واري کان گهڻا ٿيا ڀائي؟ چيائين بابا 5 رپيا ٿيا پراڻي زماني ۾. جيئن هٿ وڌائون پاڪيٽ ۾ هٿ سڌو ٻاهر نڪري آيو. يعني سمجهو ٿا؟ پاڪيٽ ڦاٽل هو، پاڪيٽ ماري ٿي چڪي هئي. اري باپ ري! پئسا ته کڻي آ، ٽڪيٽ به سنت جي اڏائي آ. چئو هري رام. ويچارا مهاتما پنڊت جي سوچڻ لڳا، ڪم سي ڪم ٽڪيٽ ئي بچائي وڃن ها. سفر ته ڪرڻ ڏين ها. ڀڳوان لڳي ٿو اڄ ڇا ڦلاواري، ڦلاهاري ايڪادشي به نه ڪرائيندو ها. ڪم سي ڪم ڦل کائي ڪري ته ايڪادشي رکون ها. پاڻي پي ڪري رکڻي پوندي لڳي ٿو يا نرجل نه رکائي جيڪي تنهنجي اڇا پرڀو ڦل ويچاري کي واپس ڏني دڪاندار کي دڪاندار به سدورو نڪتو چي ڇا ٿيو بابا جي چي هي ڀائي پاڪيٽ ڪوئي ماريو پتو به نٿو پئي بابا ڪائي ڳالهه ناهي هي ڦل تان کنيا آهن مونکي ڀڳوان ڏيندو تان رکو واه واه ڀڳوان چي شڪر آ ڦل ته ڏنئي پئسو کسي ورتي ڦل ته ڏنئي کائڻ لاء هلو ٺيڪ آ، ڦل وتئي، آشرواد ڏني. دڪاندار چوڻ لڳو، ڏسو چور ڪهڙا بدمعاش آهن. ته چور مهاتما هوندا. چي نه نه مان ائين نٿو چوان، ڏسو نه توهان جهڙي سنتن کي به چور نٿا ڇڏين. سنتن کي ته ڪم سي ڪم ڇڏڻ کپي. سنت کلي ڪري چوڻ لڳا، مطلب ٻئي جو تڪيو ڪلام ڪن، ٻين کي ڀلي لوٽين ويٺا. چي نه بابا جي، هڪ گهر ته ڇڏڻ کپي، چوندا آهن ڏائڻ به هڪڙو گهر ڇڏيندي آ. سٺي ڳالهه آ ڀائي ڇڏين ته هتي ته ٽڪيٽ به کڻي هلي آ چئو هري رام. هاڻي مهاتما سوچندا وري ٽي سي پڪڙي جهڳڙا ٿين تنهن جي ڪري ڀيا ٽرين ئي ڇڏ ٽرين ئي ڇڏي ڇڏيائون ڀاڳوت پوٿي کنيائون چيائون پرڀو جهان لي چلوگي وهين مين چلونگا ٽرين وئي الٽي دشا ۾ ويا ته هڪڙو پڇڙيل گانء هيو. هاڻي سوچڻ لڳا هن گانء ۾ وڃان ٿو تازي تازي ڀاڳوت ڪٿا مان بڙيا اڌين ڪري آيو آهيان ها. 4-5 سال اڌين ڪيو آ گرو جي وٽ پڙهي ڪري ڪٿا ٻڌائيندم ته مان کي سڀ پرڀوء جي ڪرپا سان پراپت ٿي ويندو جيون به هلڻ لڳندو ها ايترو ته ملي ويندو ڪي بڙيا سمرڌ ٿي ڪري پنهنجي گهر ويندم اهو سوچي ڪري آيو سڀن کان پهريون ڪي جيڪي گانو جا مکي صاحب آهن انهن جو جيڪو پروهت هيو پنڊت جي انهي گانء ۾ جيڪو هوندو انهي سان مليو ڀائي رام رام ته هو ته وري اهڙو ڏکيو ڪي ڏسي ڪري ئي سمجهي ويو هي ته آيو آ ته پڪ ڪجهه نه ڪجهه گهرندو اهو به ڪاٺ پڪو پٿر رام رام چيس ٿو پريم سان ڀائي جي رام رام هو چيس ٿو رام رام ڪيسي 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 آنا هوا ڪيون آئي ڪيا آئي ڪس ليي ڪيسي آيو اري چيائين ڀيا حال چال ته پڇ چيس هم ڪاشي سي آئي هين ڪاشي سي مان ڪاشيء کان آيو آهيان ڀائي ڪاشيء جو پرڀاء پوندو ڪجهه متان ڪجهه سيوا ڪري هو وري اهڙو بدمعاش چي ڪاشيء مان آيو آهيان چاهي وڃي گوا مان اچ اسان کي ڇا ڪرڻو آهي بامبي مان اچ تون ڪمال آ چئو هري رام چي ڀائي اصلي ڳالهه آ ڪي ڪاشيء مان مان آيو آهيان مان ڀاڳوت ڪٿا ڪندو آهيان چئو هري رام ڀاڳوت ڪٿا شريمد ڀاڳوت مهاپراڻ مان ٻاچيندو آ پريم مئي ڪٿا ٿيندي آ گيان يگج هي سماروهه آ ته مان ڀاڳوت ڪندو آهيان ڀاڳوت چي ڀاڳوت ڪنهن جو نالو آ؟ پروهت ٿو چئي پوڄا ڪرائڻ وارو. اهڙا ڇوڏا اتي ان کي ئي پتو ناهي ته پوء وري ٻين کي ڇا حال هوندو ته هاڻي ڪلپنا ڪيو. جنهن گانء جي پوڄا ڪرائڻ واري پروهت کي ئي پتو ناهي هي ڀاڳوت ڇا آهي؟ ڇا ٿيندو آهي ڀاڳوت؟ چي ڀائي ڀاڳوت ڀڳوان جي ڀاڳوت مهاپراڻا ڪٿا ٿيندي آهي. پوء ته تون چئو نه هن کي مکي صاحب کي بڙيا پٽيل جي مکين جيڪي اهي ڪٿا ڪرائن ته اسان جا پٽيل جي اهڙا ناهن ڪٿائون وٿائون ڪرڻ وارا تون وڃ وڃ واپس وڃ. هاڻي هن کي اهڙو دک لڳو چي يار تون ڪهڙو ماڻهو آهين، تون به پنڊت مان به پنڊت، تون به براهمڻ مان به براهمڻ، تون براهمڻ جي مدد نٿو ڪرين، تون ڪهڙو ماڻهو آهين، ڇا وڃي ڀڳوان کي منهن ڏيکاريندين؟ بيهه ڀلا بيهه هتي، تڏهن به غصي ۾ ٿو ڳالهائيس، بيهه هتي، ڳالهائيس ٿو مان هن سان، پٽيل جيء سان، ٻانهن پڪڙي وٺيس پٽيل جيء ڏي. ها پٽيل جي، پٽيل جي، ها آئيي پروهت جي. پٽيل جي وري انهي کون اوکو، چئو هري رام. هي ڪوئي آيو آ يار، هي براهمڻ ديوتا چئي ٿو مان ڀاڳوت ڪندو آهيان. هاڻي نپٽ مورک، گانو ئي مورکن جو. چي ڀاڳوت؟ هي ڀاڳوت ڇا ٿيندي آ؟ الائي چئي ٿو ڀاڳوت ڪندو آهيان مان. نه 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 ڀاڳوت واڳوت نه کپي اسان کي، وٺي وڃيس، ڀاڳوت نه ڪرائڻي آ. چئو هري رام. پروهت چي ڏٺي چئي مهينا اسان جا مکي صاحب ڪجهه پسند نه ڪندا آهن هي سڀ فالتو ڳالهيون وڃو توهان واپس وڃو. هاڻي پاڻ آيا پنڊت جي چوڻ لڳا پٽيل جي پٽيل جي ڀاڳوت ڏاڍي پڃمئي اٿئي ڏاڍا لاڀ ملندا جيون سڌرندي لوڪ پرلوڪ سهيلو ٿيندو ڀاڳوت ڪراء ڀاڳوت ڪراء. چيمانو نه ڪرائڻي آهي وڃو هتون سمجهه ۾ نه ايندو وڃو هتون. ائين ڳالهائڻ لڳا. هاڻي جڏهن پيء ڏاڏي کي پتو ناهي ته ننڍا ٻار ڇا سمجهن. ننڍن ٻارن سمجهيو هي ڪوئي جادو ڏيکارڻ وارو. هي ڀاڳوت يعني ڪوئي جادوگري ڏيکارندو. گلن مان ڪوئي ڪبوتر ٺاهيندا آهن جيئن ڪوئي ادرشيه مان درشيه ڪندا آهن، هوا ۾ اڏائيندا آهن. پڪ هي ڪوئي چمتڪار ڏيکارڻ وارو آهي. هاڻي ننڍا ننڍا هن جا ناتي روئڻ لڳا، نانا جي نانا جي هم ڀاڳوت ديکين گي. ديکين گي؟ چي ها ڀاڳوت ديکين گي. هيچ وڃو اندر گهر وڃو. چي نه نه اسان ڀاڳوت ڏسنداسين. چيومان اندر وڃو. او روئڻ لڳا. بالا نام رودنم بلم. هاڻي ٻار جو روئن ته ويچارو مکي صاحب پٽيل صاحب ڇا ڪري. پسيس جيو. پٽيل صاحب چيائين اري او ڪاڏي هو؟ چيائون ته وڃي ٿو واپس. اري سڏ ڪريس سڏ ڪريس. ڏيکاري وڃي ٿوري دير ڀاڳوت. ڀاڳوت ڏيکاري وڃي. ايترو ئي پتو ڪونهي. اهڙا. ڇوڏا. ڊڪندو ويو پروهت، چيائين، هوء پنڊت جي، چي ڇا ٿيو؟ هل هل سڏ سڏي ٿو توکي، پٽيل صاحب سڏئي ٿو. ڇو؟ ديا اچيس ڇا؟ چي هل جلدي. آيا ڊڪندا ڊڪندا براهمڻ ديوتا، ها جي جي پٽيل صاحب جي. ڏيکارين ڀاڳوت، ٻارن جا پراڻ ٿا نڪرن پيا، ڪاڏي هلي وئين تون؟ ٻارن جا پراڻ ٿا نڪرن؟ ڀاڳوت جي لاء؟ ها، روئن ٿا ويٺا، ڀاڳوت ڏيکار جلدي. پنڊت جي سمجهان ڪونه ڀاڳوت ڪيئن ڏيکاربي آ. چي اڇا اڇا مان ڪوئي ٽٻي هڻي اچان نديء ۾ سنان اي سنان ونان نه. اري چي منگلا اچڻ چي منگلا ونگلا نه هلندو آ هتي. بس هتي ويهون شو ڏيکاريو ڀاڳوت. چي مشڪل سان وس ۾ آيا آهن هاڻي نان نڪر ڪندم سنان ڪندم ته اهي به نڪري ويندا بک نه مران. ڀيا ڏيکارين. ڀڳوان کي ياد ڪيئي ڀل بخشائين پرڀو هري وشنو هري وشنو ڀل معاف ڪجان بنا سنان ڪري ئي ڀاڳوت ڪٿا ٿي آرم تي. سائين ڪاٿي ڪرڻي آ؟ چي هن پٿر تي ويهه، ٽيلو ٺهيل هو. اتي ويهي ڪري منجهند جو پٽيل صاحب ننڊ ڪندا، کونگهارا هڻندا. کائي پي ته ويٺا ئي آ. هاڻي اتي چيائون شروع ڪر. هاڻي ويچاري اتي ڪمبل وڇايو، پنهنجو هڪڙو ڪمبل کڻي آيو ۽ ڀاڳوت جي پوٿي کولي، اڃا منگلا چرڻ شروع ڪري. پٽيل صاحب روٽي پاڻي کائي بڙيا ٽناٽن ٿي آيا. ٻار سامهون ويٺا، 15 ماڻهو ويٺا، فيصلو ڪرائڻ آيا پٽيل صاحب کان، چيائون ڀائي هلو هاڻي فيصلو ٿي ويو. چي اري پاڳل آ، ڀاڳوت ڏسڻ لاء ٿي ملي، الائي ڪهڙو نظارو آ، الائي ڪهڙو جادو ٿيندو آ، ڪڏهن ٻڌي ڪونهي، ڏٺي ڪونهي، ڏسي اچ، آيو آهيان ته ڏسي ٿا هلون. 15 ئي ماڻهو ويهي رهيا اتي ڀاڳوت ڏسڻ، چئو اري رام. ۽ ڀاڳوت نه ٿيندي، ڪوئي رام راوڻ يڌ هلندي اتي اها نظر ايندي، چئو جئي سري ڪرشن. ها ان جي دماغ ۾ ته ائين هئي، ڀاڳوت واني ڪوئي دويه شڪتي نظر ايندي ۽ ڪجهه جي سئنيما هلندي آ جا ڪوئي ناٽڪ هلندو آ ائين نظر ايندو. ٻڌڻ واري ته ڳالهه انهن کي پتو ئي نه هو. ٺيڪ آ براهمڻ ديوتا چيو ڀائي جيئن پرڀو جي اڇا. ويچاري اڃا شروع ڪيائين اوم سچدانند روپاء وشووتپتيادي هيتوي تاپتري وناشاء سري ڪرشناء ويم نمه. پهريون ته سڀ ڏسڻ لڳا ۽ ڪنهن کي ننڊ نه اچي. هو سوچين پيا هتون ڪجهه پرگٽ ٿيندو. چئو هري رام. ڪوئي امبي ماتا نڪرندي، شڪتي نڪرندي، ڪوئي آگ نڪرندي، اهڙو ڪجهه ٿيندو. ۽ جيئن ويچارا پڙهڻ لڳا، ايتري ۾ پٽيل صاحب کائي پي اچي آ. منجهند جو سمهندا، بغل ۾ ئي اچي ويهي رهيا اتان وياس گديء جي بغل ۾. ۽ 5 منٽ 10 منٽ ٿيا، سمجهه ۾ ته اچي ڪونه انهن کي سلوڪ ۽ ارٿ. ڌيري ڌيري جهوٽا لڳا، جهوٽا لڳا ته هاڻي پٽيل صاحب جي بغل ۾ ته ويچارا وياس جي ويٺا، ان جي ئي ڪنڌي تي مٿو رکي سمهي پيا. هاڻي ان جو قد ڪاٺي ته هجي ڀئي 105 ڪلو وزن هجي انهن جو. براهمڻ ديوتا دبلا پتلا، پٽيل جي، پٽيل جي ڪٿا چل رهي هي، پٽيل جي ڪٿا سني پڃ ڪا ڪام. هو کونگهارا هڻي، هي ويچارو اشلوڪ پري، هن جا خراٽا انهي کان وڌيڪ آواز، مائيڪ به ته ڪونه هئي انهي وٽ. هو چئي پٽيل جي، پٽيل جي ڪٿا ٻڌو سائين، ڪٿا ٿي هلي پئي، ڪٿا ڇا ٿا ڪيو پيا؟ پٽيل جي اکيون ڪونه کولي، ٿورو هلائي، پٽيل جي، پٽيل جي، ها. ننڊ کليس، ڇا آهي؟ چي ڪٿا، ڀاڳوت. ڇا ڀاڳوت؟ اري ڀاڳوت پڃ جو ڪم آ، ڀاڳوت ٻڌو. اهڙو ڪروڌ آيو پٽيل جي کي کڻي ٺڪا چماٽ ٺڪا. هاڻي ته پنڊت جي به تل ملائجي آ، مهرا رپيو ڪوئي دان دکشڻا ۾ مليو ڪونه، ڪوئي هڪ گل نه چڙهايائون، تلسي پتر نه چڙهايائون، چنڊرا مئا ڪاٿون جا پيدا ٿيا آهن، اڄ ته مان به هن کي نه ڇڏيندم. پهريون ته پوٿي بند ڪئي، ڀاڳوت بند ڪري گٺان ٻڌئي، مٿو ٽيڪي، آ هڪڙي هيڏو هڪڙي هيڏو ٺڳا ٺڪ ٻه ٺڳا ڪي. 15 ئي جيڪي درشڪ ويٺا اچي ڀاڳوت پرڪٽ هو گئي ڀاڳوت پرڪٽ هو گئي. ٻار تاڙيون وڄائڻ لڳا پوئتي ٿي ويا سڀ. ان جي ليکي مطلب ديوي پرڪٽ ٿي آ چنڊيڪا آئي آ ڪالي ماتا آئي آ. هاڻي ته گٿم گٿا ٿي ويا. وڏو پٽيل ٺهيو آ مکي صاحب ٺهيو آ. لينا دينا ڪجھ هي نهين ڀاڳوت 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 دکائو پي جي ڀاڳوت ڏيکاريان توکي ٻي هتي هتي رکي ڀاڳوت ۽ گٿم گٿا ٿي ويا ٺڪا ٺڪ او ته کائي پي آيو ويچارو لڙي نه سگهي 105 ڪلو هي تيز ترار پنڊت جي نوجوان بڙيا 75 ڪلو جا کڻي کڻي اڇلين هن کي پٽيل کي. اتي هڪڙو گائن جو جيڪو گائون هوندو آهي ساڌ سنگ جي اتي ڪسان کيت جو هڪڙو کڏو ٺاهي رکندا آهن جنهن ۾ ان رکندا آهن ها نه مرلي ڀائي کي پتو هوندو آهي ته ان ته اتو خالي ٿيو گٿم گٿا کائيندي گلاٽي کائيندي کائيندي ٻئي وڃي ڍڙنگ ان کڏي ۾ ڪريا. هاڻي کڏو ننڍو هڪڙو کوهه جي سمان ۽ سڀ ائين هيٺ ڏسن ٿا ڀاڳوت چل رهي هي. هاڻي ته ڀيڙ اڪٺي ٿي وئي، سو ڏيڍ سو ماڻهو ٻيا به، اري ڀيا ڪيا هو رها هي، اري آئو آئو ڦر ديکهني ڪو نهين ملي گي، ڀاڳوت چل رهي هي، هم ڀي ديکهي ديکهي، ڀاڳوت دور هٽو، سنان ڪيو اٿئي؟ نه، ڪوڙي ٿي ويندين، ڀاڳوت کي هٿ لڳائيندين، پرتي هٽ. تيج تئي آگ تئي ڀاڳوت ۾، پنڊت جي جي اندر ڀاڳوت آئي آ. هاڻي پنڊت جي پڪڙيائون ان کي مکي صاحب کي ان کي پٽيل کي هيٺ دسي ڪري پاڻ ان جي پيٽ تي ويهي رهيا ۽ the ڌنادن هيڏو چماٽ ڳٽا لال ڪري ڇڏيا. هاڻي پٽيل جي گهر واري آئي ان جا ٻار آيا هٿ جوڙڻ لڳا پرميشوري ڀاڳوت هماري پراڻ بخش دو هماري پتي بچ جائي هماري پراڻ لي لو ڌن لي لو دولت لي لو هي ڀاڳوتي پرميشوري ڀاڳوت رکشا ڪرو هم ني ڪان پڪڙي ديا ڪرو چئو هري رام. سڀ ائين ٽڪٽڪي لڳائي ڏسڻ لڳا، سڀن جي ننڊ بک پياس هلي وئي. چون پيا ڌن ڀاڳ آج پهلي بار ڀاڳوت ديکي، هم ني تو سني تڪ نهين ٿي، ڌنيه هي پنڊت جي ڪهان سي آئي، هم ڪو ڀاڳوت دکا the هان. چئو هري رام. جنهن مهل ٻه چار ٺڪائي ڪيائين چڱي طرح پٽيل صاحب جي ته پٽيل جي گهر واري ڊڄندي ڊڄندي انهي کڏي جي سامهون بيهي ڪري ڀاڳوتي ڀاڳوتي ڀاڳوت ديا ڪرو آپ آپ ڪرپا ڪرو ان ڪو ڇوڙ دو اور ڪڇ لي لو ڀيٽا لي لو ڦول پرساد لي لو. هاڻي سمجهي ويا پنڊت جي هتي ٽيڙي انگليء وارا ائين ڀيٽا نه ڏيندا. هم هاڻي پنڊت جي آواز ڪڍن ڀاڳوت وانگر بلڪل ڀاڳوتي شڪتي آئي آ هم گرجنا ڪن ڀاڳوت ڀڳوان ڪي جئي ڀاڳوت ڀڳوان ڪي جئي ڪيا ارپڻ ڪروگي جي جيڪو ڀاڳوتي پرميشوري تهان چئو. ايسي نهين ڀيٽا چڙهاني پڙي گي، ڪتني ڀيٽا؟ چيس 5000. هاڻي انهي زماني ۾ گنتي نه ڪيائون، پنجن جي جڳهه تي 10,000 کڻي آيا. انهن جا پراڻ پيا نڪرن، 10,000 چي ته پنجن کان وڌيڪ ئي ٿا لڳن. گل ڦل، الائچي، لونگ چاڙهي ڪري 10,000 ان پوٽلي ۾ ٻڌا ۽ ويندي ويندي ٻه چماٽيون وري ٺڳا. چئو هري. ۽ بڙيا جلدي جلدي وڃڻ لڳا. وري نه چون ڀاڳوت ڏيکار. هاڻي جيئن نڪتا پنڊت جي ته ڀيڙ سامهون ئي نٿي اچي. اري ڀائي ان مکي صاحب کي چي متان ڀاڳوت هن ۾ هلي وئي هجي، ٿوري گهڻي بچيل هجيس ته نه. چڱي طرح چٽا ڀيٽي ٿي آ، سامهون ئي نٿا وڃن. جي پنڊت جي ٻاهر نڪتا ته سڀ پرتي ٿي آ هڪ چئو هري رام. جيئن نه آگ لڳي ويندي آ، سڄو گانء پوئتي ٿي ويو. پنڊت جي کي جڳهه ملي وئي. پنڊت جي ڪودي ماريندا وڃن بڙيا. گائون وارا چون ٿا وو ديکو جا رهي هي ڀاڳوت. ها ناچتي ناچتي جا رهي هي ڀاڳوت. ديکو ڪيسي جا رهي هي بڙيا. ها اب پٽيل صاحب کو نڪالو پٽيل صاحب کو چي نه ڀئيا ڪجهه آگ واگ لڳي اسان کي وري ڀاڳوت پرڪٽ ٿئي. اري انهن منهنجي پتيء جا پراڻ ٿا نڪرن. لي جيڪي آيا ٻه چار ماڻهو ويچارا ديالو جيڪي سيڙهي کڻي ڪري ائين ڇڏي ڇڏيون. کڏي ۾ هيٺ نٿا لهن سيڙهي ڏاڪڻ نٿا رکن ڀئي متان نه ڪرنٽ اچي وڃي هيئن کڻي ڪري هيئن ڇڏي ڇڏيو. پٽيل صاحب ٻاهر اچو پٽيل صاحب. پٽيل صاحب آيا هيء لال پورو ٻٽا لال انهن جا وار هيڏي هوڏي ها ٻاهر اچي ڪري سڄي پنچائت آئي پٽيل صاحب ٺيڪ آهيو؟ ها ها ٺيڪ آهيو ٺيڪ آهيو ڀاڳوت هلي وئي ڀاڳوت هلي وئي. جيڪي پنچ هيا پورا اڪٺا ٿيا، نگر جيڪو نگر نواسي آ اهي ڌنيواد ڏيڻ لڳا ڪي پٽيل صاحب ڪجهه به ٿي وڃي، ڪيتري به توهان چوٽون کاڌي هجن، ڪيترو به توهان کي پرساد مليو هجي، ڀاڳوت ته ڪرائي ئي ڇڏي توهان. توهان کي لکين شڪريا پٽيل صاحب توهان جي صدقي اڄ گانو کي ڀاڳوت ڏسڻ لاء ملي آ. ها ڪمال ڪري ڇڏيو. اڄ اسان نو نهال ٿياسين، اڄ پرميشوري ڀاڳوت جا درشن ٿيا، اڄ اسان ڀاڳوت ڏسي ورتوسين. پٽيل صاحب ڇا چون، توهان پنچن جي ڪرپا آهي، توهان جي سڀ ديا آهي، اسان جو ڇا آهي، ان مالڪ جي ڪرپا آهي، ان ڀاڳوت درشن ڪرائي ڇڏيو، ليڪن وري ٻيون بار نه ڪنداسين اسان. چئو هري رام. ته چوڻ جو ارٿ آ. ڪي ڏسو اهڙا به ته انسان آهن جنهن کي پتو ئي ناهي ڪٿا ڇا آهي، ڀاڳوت ڇا آهي، ها جيون ڇا آهي، موڪش ڇا آهي. ڇا ٿيندو انهن جو ٻڌايو. هلو ويچارا گانء وارا ته ويچارا پڇڙيل ٿيا ليڪن جيڪي اڄ آڌنڪ وڏن وڏن شهرن ۾ ٿا رهن، وڏي وڏي ڳالهين سان جڙيل آهن، هوائي جهازن ۾ گهمن ٿا پر نانڪ نام جهاز جي پتو ئي ڪونهي. ڀاڳوت جو پتو ئي ڪونهي، ڀڳوان جو پتو ئي ڪونهي. اهڙا به هن مهل به هزارين ماڻهو اٿو ساڌ سنگت جي. چئو جئي سري ڪرشن. سري ڪرشن.